تحصیل نائب ناظم یونس خان موجود دے دا مہنگائی بارہ کے بخبر کہو. اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم. دا عمران خان اغبل رضا پا ٹی وی بانی بلش پا اغویش پا انڈیا کی پا 250 روپے لیٹر دے او منگ سخا پا 146 روپے لیٹر شد. انڈیا کی تیل گران دی نزو عمران خان تواما چھتا دا اڑو ریٹ پا انڈیا کی 28 روپے کلو دے, منگ سخا پا 80 روپے کلو دے, دا برابر کا انڈیا کی پا 28 روپے د چینی کلو دے. دلتا کی منگ سخا کلو د چینی پا 150 نا تر 170 پوری چلی گی, دا برابر کا پا انڈیا کی د دالونو قیمت د 60 نا تر 70 پوری, خ دال پا 70 روپے دے, او کمزور دال د چنی دال پا 50 روپے دے, اور پسی دالونا پا 60 روپے دی, او دا ٹولونا خ دال پا 70 روپے دے. نو دا برابر کا انڈیا سر چھ مقابلہ کے ضروریات زندگی گاڑی خو چرتا پا پورا کلی کی 50 کسانو سخا گاڑی نیشی التا 80,000 آبادی دا خوراک ساک سیزونا برابر کا تھیل 250 کا, خدا ریٹ دا کانی پینی اشیا ضروریات زندگی تو برابر کا. دریجی ریٹ پا انڈیا کی خریجا پا 65 روپے کلو دے. دا دا پا گوگل بانی دے ہر سڑے سرچ کی او دا دے دا گوگل نرواخ لی او عمران خان تا دے او خیلیو زی عمران خان تا چیلنج ورکو ما چی تا انڈیا سر ریٹونا برابر کا منگ بطالا اوڑ در کوا دا ال تکی 28 روپے کلو تا راولا اوڑا منگا دو دری گونا الیکشن تا منگا دو الیکشن نکوا خود تا دا ریٹونا چی کم پا انڈیا کی نن چلی گی او یا چی کم ریٹونا تا تا نواز شریف بری خودی ہو پا 700 روپے تروڑا تا 1500 تا اورا سولا تا با 800 روپے خب وڑی اگر بری خودی ہو تا 1800 تا 1850 تا اورا سولا اگر تا دا چینی 50 کی پر خودی وا تا 150 تا اورا سولا تا ڈالر اگر تا پا 110 کی پر خودی ہو چی بوری حکومت نمخ کی تو اغیلا ڈالر راوالا منگا دو الیکشن نکو تو زمان تا قبولی ظالما تا دا قوم دا خلین نوڑی سو کولا تا قوم تباک تا دی ملک تباکولو پس راغلے او زا طول قوم تا خواست قوم چی بدترین شکست ولور کئی او نن دی تا خواهی چی استاز سو حیثیت تے تاسو پاکستان دشمن یای تاسو ملک دشمن یای والسلام ډیر مننه زما دا یو سو خبرې وي عقلمند به بدی پوهیږي او شخصیت پرست بې شکه د عمران خان ملګرتیا وکړي او څوک چې د حق ملګرتیا کوي نو عمران خان برا غورځي والسلام.